منافق ان چالوں سے اپنے نزدیک اللہ کو دھوکہ دیتے ہیں، یہ اس کو کیا دھوکہ دیں گے، وہ انہی کو دھوکے میں ڈالنے والا ہے، اور جب یہ نماز کو کھڑے ہوتے ہیں تو سست اور کاہل ہو کر صرف لوگوں کے دکھانے کو اور اللہ کو یاد ہی نہیں کرتے مگر بہت کم، ڈاواں ڈول ہو رہی ہے، نہ ان کی طرف ہوتے ہیں نہ ان کی طرف، اور جس کو اللہ بھٹکائے تو تم اس کے لیے کبھی بھی رستہ نہ پاؤ گے۔ اللہ سبحانہ وتعالی سن تمام تعریف، تمام حمد و ثنا اللہ وحدہ لا شریک ساتھ، درود و سلام برذات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حمد و ثنا تو درود سلام پتہ منافقن ہندین خصائلن اندر ژور خصلت یمن ہند تذکر کور احادیث صحیحان اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تمن ژورن خصلتن اندر گوڈنش خصلت اذا تومن خان، یل امانت چیوان دین یم چھ ات اندر خیانت کران، ات متعلق وچ سابق جمعہ سندر، اور دیم خصلت یس رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو و اذا حدث کذب، یلیم کلام چھ کران یم چھ اپوز ونان، اور ات سلسلہ سندر یس میں روایت کرے صاحب کی جمعہ کس آخرس پر بیان فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کبورت خیانتا ان تحدث اخاک، بڑ خیانت چیئے کہ چکرک پنیز بائیس کلام گفتار چوانک تمسکات ہوا لکا بہی مصدقن، اور سائسی چھ پزیور تصور کرا کہ یہ ونان شیش پوس وانت به کاذب، یل کی زن حقیقت اندر سے اپوز آسک تمیز بروٹ کن بیان کرا، یت معاشر اندر اس پانن لمحات گزاران چھ، یت معاشر اندر شمکس پور پوٹ اپو اس سرایت کرو، یت اس ونو رومن رومن شو بنی نو انسان سندر اپوز چامت، اور حالت بنی یہ کہ شاید اس کا مسلمان یس اب زینش بچان اس، ین پر سانی زندگی اندر موبائل فون آو تن پر بنو اپوز ونن واریہ آسان، بلکہ بنو معمول ون اس مسلمان ہن اللہ بچائن یہ اپز ون، انسان چھ آسان اکیس جائے ایڈرس چھ دیوان بیس جائے، انسان چھ پکان آسان اکی وتی ایڈرس چھ دیوان بیس وتی ہن، انسان چھ آسان آرامس بیان چھ کران بچس آور، اور یہ چھ یوتا کبھی گنا یس کبیرہ گناہن اندر شمار شامت کر، بڑین گناہن اندر اپوز ون، اور یہوئی گناہ بنیو وار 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 سانی زندگی ہند حص، سون کاربار سون لین دین ایون سان یم رشتہ یم از رشتہ چھ کران اتھ اکس سیت اپوز اپوز اکس بنیادس پہ، کوری مول کی اپوز ونان، گوبرو مول کی اپوز ونان، اور حالت چھ یہ گنا چھ نہ گنہی ون باسان، آگو انسان کری گنا پتہ گھس امس اخ احساس کہ بس غلط کران مے غلط گسان، بیا گو گنا کرت مسرت کرن محسوس، لذت کرن محسوس، اور پنس پانس پہ کن قسم کا بوجھ کرن محسوس، برابر چھ یہ اپوز یتھے کن سانہ زندگی اندر آ، رشتس اندر لڑکس متعلق اپوز، یہ سوالیہ سنا سا نمازی پڑھا ون اپوز،
رشتہ سندر کوری متعلق یا شواریا با حیاء یل کسن تم حیاس کارتا جناز شاسن کل اور سوین کاربار یل وچان ش کاربار سندر تیم تیم توجر وشمیت یم میں بوز پنیو کانا وانان کہ اس حکون کاری کرید نا چلی اگر ناپوز وانا شو مصیبت کو مخاطر ایم ساتھ قوم کن افرادن یونی مزاج بانی کہ اس حکون کمائی تھی اس حکون دکانداری کریت اس حکون کان بزنس ہی کریت اگر نا اس اپوز وانو این وقت کوس حالت آئیس امتی مسلم چھ امیک ذمہ دار کم چھ اگر دکاندار اس اپوز چھ پیوان وانون دکان اس پر ذمہ دار کس گوڑنک ذمہ دار چھ دکاندار پانے آسا یم خریدار اس مون کوئی چیز اس جہاز چھ ساس رکی لوان پچس رکھا پانچے ہر چھو بڑے قذابوں مست بدیان تو مزہ سا یہ مسلم ساس من رٹنس پانچ سے ہاں خریدار شوز با پانچ سے دن باوجود تیچ سو منام تیل تیچی ابزور تو بدیان ایمیس تو اچھ پانچ سے حتن من سوار زین گوڑنک ذمہ دار شو دکاندار تاجر یمو معمول بنوی یمن کاربار اصولی شپاتا یہ کسان کاربار سندر شو واسیا خریدار آو دکاندار وانی میس قیمت اگر میس برابر دی ویلنڈ گوڑ یہ اس نہیں ہے مریل سے پت پت پھیو رو خریدار سے یہ خریدار گوئی سے دو میٹر دور شکم اس پت کے نفر سے آلا پرس اور واپس وانی سو رہے ہیں نتیج راو امیس خریدار اس بانیو عادت ہی لیم اس میں پندہ شد کنی چیز اس من امدو بہاج دیمائی ساتھ ہے کیا امیس شو پلوائیں بازر اس اندر یہ تجرب گوم پندہ شد یوس تو دکاندار وانا ساتھ تو تھورشن پت سو راتا یہ بنیو معمول ہے اور دکاندار شو بنا ابزی ورائشن چلان کی اور یہ چھ امت مسلم ہوش مکس اکثر لوکن ہی زالا یعنی یہ چیز بنیو واقعی طور پچھوینی چھ بچنس کلنٹی چار سے پھسک اگر چھ گوڑے اصول پسند آسات اصول آسنا یعنی اپنوی میت کاربار چھ پہ ہی نا ذہن کی اپوز وانن نا اپوز کارو اور رزق رسان شو اللہ سبحانہ و تعالی یہ کس ایمان آسو مسلمان سے مسلمان شو شاید بعض اوقات بسان دکان تروہ میں ان پت بیوٹس بے دکان اس پر میں چی ہوئی دکان دیوان یہ دکان شو نہیں میں رزق دیوان کی شو میں ذریعہ امی حکم کرو میں ربنت تہند رسول صلی اللہ علیہ وسلم سکر جائز وقت اختیار سکر کاربار سکر مزور سکر تجارت ریزک دنوول چھو سی چھو با یہ ساتھ سے رب العالمین اس پر عدم توکل ہوئی اور چپش روبوت پانر پان دکان اس سگا سک حالات دنیا سندر تی دا آخرت سندر اور یہ شو منافقن اس خسلت یہ کزن یہ مومنین چھ صالحین چھ انبیائی کرام علا نبینا علیہ الصلاة والسلام تی من متعلق چھ رب قرآن سندر بیان کران تی مویس پجزوئی پنیس پریخت کوئی نکاولا سندر آستیم پوز بنا لہذا پجیس پنیس پانا سامی پانین یہ چیز معاملات کرو سانین معاملات اندر گشن اپوز آسن کی سو کاربار آئی سو رشتوک معاملہ آئی سو زمینداری ہون مسئلہ آئی سو بیکا مسئلہ آئی مسلمان سن جیسی زیوش آت زی پر گیس ہمیش حق آسن کولی صدید آسن مسلمان سن زی پر چھن شوبان اپس کی یہ سوئن اصلہ پوچھتی ہیں کردار سن بدلے لو تین دی کردار سن تیون گورو ایمان تیمائی زانانی یسیون کول سوش برابر آسا اور اس دائم خسلت منافق نیست دائم خسلت رسول اللہ سن بیان کران وَإِذَا آَحَدَ غَدَر یعنی وعد چھ کران یہ چھ وعد خلافی کران ات وعد سندر یس احد ایوان چھ کرن یہ چھ مخلوقن ست یہ چھ اللہ سبحانہ و تعالی ست اک احد چھ اس پانوان انسان کران بیاک احد چھو چھت میں کرمت پنیس پالن حال سے الستو بی ربکم کیا بچسنا تو ہند رو سورہ اعراف الستو بی ربکم کیا میں آپ کا رب نہیں ہوں
روب دبیت کیا بو بوشوز نہ شون پالن ہا بوشوز نہ شون مشکل کوشا بوشوز نہ شون فریاد رس بوشوز نہ سو بچاون مول بوشوسانی سے زندگی عطا کرن مول بوشوسانی سے یم نعمت عطا کرن مول روب بوشوز نہ شون مالک تو خالق قالوا بلا شهدنا اسار بھی دیسے گواہی کہ رب العالمین بے شک اشام چیزز گواہی دیوان ژوی شک سون رب ژوی شک سون رزق رسا نماز اندر ایاک نعبد و ایاک نستعین رب صرف چیوت عبادت صرف چیوت مدد مانگان یہ چھ پانچن ٹائمن مسلمان احد قرار کائنات کس ربس رب صرف چھنی یوت عبادت بندگی صرف چیوت مدد مانگان سلام پھرن پت یا پنی زندگی گزار رس اندر پنی معمولات چک مسلمان اس کران چھ اچھو اس مشرف عبادت گسان اشی پنن معبود برحق ترائیت تہندین بندن روٹ کن سر بسجود گسان اشن معبود برحق ترائیت تہندین بندن ہند ناو نظر نیاز کرا اشن معبود برحق ترائیت تہندین بندن ہند خوف تو اعتماد پنن دلن اندر بساوان کیا یہ شنو وعدہ کھلو یہ شنو عہد شکنی یرکس انی عہد شکنی خصلت چھ منافقن اور اس کس دور اس اندر امت مسلمہ اس اندر وشان شیس امی کے اعتبار اس عہد شکنی چھ رب العالمین ست کرمیت وعد پر راوی اتمشو مسلمان ہم کثیر تعداد وکنس مبتلا سانی پیرواڑی اندر دین کس ناوس پہ قرآن کس ناوس پہ عقیدت کس ناوس پہ محبت کس ناوس پہ شرک تو کفر یوار فالا رب العالمین سنس بغاوت رب العالمین سن حدود فلان نیوان رب العالمین سن توحید نت منج یوار کر اور کائنات روزن وول کشیر ہند روزن وول یمن چیزن اپریشیٹ کران ویلکم کران یمن چیزن سادان معاون تو مددگار بنان کچھ سادان کفرس شرکس رب سنگس بغاوتس اور یوتا برمار شو مکنس کشیر اندر شرکوک یت کا شمار دوک ایوان لکنی قرآن کی آیات ایوان پرن پت ایوان باطل تعویل تمانا کر دوک ایوان لکنی احادیثن اندر باطل تعویل کرد لکن دوک ایوان دن اولیاء اکرامن اندیس محبت کس نابس پر دوک ایوان دن اولیاء اندیس عقیدت کس نابس پر دوک ایوان امت مسلمات دن اور کاش اگر امت مسلمہ تھوڑا حساس آسیا یہ صاحب کو دوہن اندر حالانکہ آت متعلق کرب آت موضوع آت ٹاچ انشاءاللہ تعالی حقیقی اولیاء کم چھو اور اولیاء نشانی کم چھو مار بکر صرف اشار ہوتی تھا صاحب کو دوہن اندر یہ شخص یہ من دنیا دراو یہ تمیس توبوت تلو مکس چاہز فیس بکس پیٹس تم اس بڑی بڑی پڑا لا الہ الا اللہ یہ الگ اخ مسئلہ یہ ذکر شاہ ثابت کہ نہ ثابت امہ ساتھ میں تر کن گھن کی لا الہ الا اللہ ایمان زور پر بسان سا مل اس یہ کلمہ یہ پران یہ کلمہ ونان اعلان کران کہن چھ معبود برحق سوائے حضرت اللہ جل شانہ مراد یس اس پھیکن پہ یہ ہیک نو معبود ست کی یس اس پھیکن پہ یہ ہیک نو سون حاجت تراو اس یس اس پھیکن پہ یہ ہیک نو سون مشکل کشا اس یس اس پھیکن پہ یہ ہیک نو سون فریاد رس اس یس اس پھیکن پہ یہ ہیک نو اس یاری کرن وول اس یس اس پھیکن پہ یہ شون سان نفع تو نقصان مالک کاش تم افراد سمجھانی
یہ پرانے شیش لا الہ الا اللہ یہ کیا شمرات مار یہ کلمہ پڑھ قبر میں دفن کر پتہ اہزی بندگی کریں انا للہ و انا الیہ سمجھ یوان امت مسلمان شنو واللہ العظیم سو وسوخ سر ونان ڈیل ڈیٹس تان لا الہ الا اللہ نہ مانا سمجھ مت نہ مفہوم سمجھ مت یہ اس ونان اس عالم دین اک ظہور احمد شاہ المدنی حفظہ اللہ دومر اگ دو مسلمان اسا تو یت پر جوم ام پتوس غور مسلمن مورتی گمس آب سندر دریا وس مس یم شات کھاڑان مگر یم شری ہکانی کھڑت کوشر شو جذبات آسان دوئے یہ شو جذبات مس ما باز اوقات اللہ تعالی کین رحم قران است لڑ پاری کرا ایم شو پروای آسان کی جذبات دبا یہ مراو جذب یم و تیم دو سادو یم کات سادو کفرس دبا گیلی مورتی توجہ دبا شو پڑھ سلا الہ یہوئے کلم پوری ممت یہوئے کلم پور پیروانی ہندیو مسلمان اور سچی دھوک یوان دن دھوک شو یوان دن ہے تیم آیا تیم قرآن سندر شرک کس رد سندر تیم آچو حبل اسمت لی کاش امت مسلمہ اچ پھر قرآن کن اوراکن ہز ورہ گردونی کری قرآن کن آیاتن پھر گورت تدبر کری تاتی لبی قرآن چھو بابانگ دوہن وران یمن توی پکاران چھو تیم حکن قیام تک سبستان تہندس فریاد سوتت بلکہ قرآن کہتا ہے یمن توی منگان چھو تیم چھ موجب تیم چھن زند کے وہ آپ کی پکار نہیں سن سکتے یا ہم سمجھے امت مسلمان شرک وقت برما وان دراوا ون بنوک بیاک صوب کھلی یا سا کوئی بیاک صوب بھائی ون پکنا یہ شرک جداو زلالت جداو گمروئی ہیز داو لوک رب العالمین سنگی یاد نشکلی تہندن بندن ہندس یاد سندر لگاو جداو سما رقصش مجلس گیون بوزان تار لاگان اترو سوئی تج اج فیس بکس پڑوس بہ اوتر وچان یہوئے اس وی تک خلی بنو اللہ تعالیٰ کر سنس حالس پہ رحم واللہ العظیم رونا آتا اوے ونمو صحب کو جمعہ سندر کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو عہد تمن دن یم امک اہل آسن فن تزر ساہ تیل کرو قیامت رب سن عظمت قسم اگر نہیں برابر دی چھو یم نے یم ممبر کے حل چھ تم ایت ممبرن پر کھاڑ یم شرکش زلالت دعوت دیوان تم ایت پر کھاڑ تہندی ویڈیو وچھ مے اوتر تو چھ پتہ کیا چھ ونا تو ایسو سب قریب قریب بوزمت سو چھ اکس آنگنس مچ تمو تلمت دبان چھ شیخ جیلانی علیہ رحمہ ناد لائن ام پت چھس ونان ساسا چھ مولک لوہو کلمو انا للہ و انا الیہ یہ دین یہ شا توحید یہ شا محبت یہ شا عقیدہ شیخ عبدالقادر جیلانی علی رحمہ شو ونان سوئی شک مالک کمیو لوہ کلم مراد کے شک سوئی شک معبود برحق نعوذ باللہ من رزق لوہ کلم مالک اللہ سبحانہ یہ بوزت تی چھینا چا سمجھ وان چھو کون عقلی ہمار کو چلو میں نے مان لیا آپ نے قرآن نہیں پڑھا آپ نے احادیث نہیں پڑھے ہیں آپ کو دین کے بارے میں کچھ معلومات نہیں ہے مر عقل تو اللہ نے دی ہے اس عقل کا استعمال تو کرو بند ہے کیا لوہ کلم مالک آسد گرشن وان میں سمجھ آز بنو یہ لوہ کلم مالک پگہ بنائے رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوہ کلم مولک کلکت بنائے علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ کتیا چھ مولک کتیا معبود یہ دیکھنے اگ دائی آ گمرا دائی دبان چھو اگ دو سما
رقصش مجلس جاونش مجلس دبانشو ياسشو روحني غزا دلين شبه دلين كيشو ديوان وشو اگر مجدان مسلمان كور غور کران دبانشو ابو حريرة رضي الله تعالى عنه فرمو ميسا جود رسول الله صلى الله عليه وسلم دون مطقن اندر علم اك مطق كورمي بيان بيا كورمي بيان كي اگر بو سكرها ميسا كان شهرك ياسا گو كوس علم باطني علم ايو مراد كيش تلشا نووز بلا ربا ميا بچوزي تلشا خيانت کرمز رسول الله صلى الله عليه وسلم ابو هريره رضي الله تعالى عنه ونوك صحيح دين نووز بالله ابو بكر صديق رضي الله تعالى عنه توك درب داري نووز بالله كچي امت مسلمان اور گاونا شوانا روح ربنا كيون قران مسلم الا بذكر الله تطمئن رب سنيز ياد اسما شو دلن هن سكون دبانا گاونا اسما شو دلن هن سكون تهمس كي لچن مز حالو ارشمان يخان تيمس اللهم مولانا محدث مفكر مجتهد فقي قاميك زلالة غمرائم دجاليات يمكن گئ لکوج لکوج يعني اسو دجال شنا ينوون تامي برور چي يمكن گئ لکوج لکوج دجال يهندس دوكس اندر شو قلمو گوه يوان يعني دجال سي بروش كن وچا هندس ايمان اسو ستوفان يلمز دجال سبزز بناي واران واران از بنايس سبزار يلمز دجال اكن تاي جنت کھڑا بين جهنم کھڑا يوس امس مان تمس ترائي بزاير جنتس يوس تمانس تمس ترائي بزاير جهنم از امسات کس حال آس امت مسلمو كن افرادن هون يم يتن دجال نيزر قطن اندر يوان يلي اصلي دجال گس ظاهر دنيا سندر تهون خروج گس اس وقت امت مسلمہ کے افراد کی کیا حالت ہوتی رب سد راتس دوس عہد کریت تل تیس عہد پھڑراوان اور رب العالمین سن یم بند چھ بندن سد عہد کرن ایم پد واد پھڑراوین اور حالت کیا چھ سانی بنی مس وشو اس کو چھ وائت میری یہ اس کو انسات کان شو وانا تز ملاقات کر رہا یہ شو بس وعد کر رہا دبا شو انشاءاللہ وہ سو پھلان دو حالت بنی سو یہ انشاءاللہ بنو بنی اس ڈال وعد ننی بابا انشاءاللہ شو اس وانا اندر کی چھ نیت سا انشاءاللہ وہ نمی امیز میں اراد ہے آسان ایر پت صبح سمجھ ہے میں ویلو نا انشاءاللہ میں نے فرصت آئی فرمو رسول الله صلى الله عليه وسلم منافقين اس خصلت چ امیر واد شکر ام شکر خلافت سی میاو قرض دار گر یشمت تقاض کرا میش پتا میگن ریت سے وری بر گس بوسم اس ونا کیرا شو پروای 15 دو انشاءاللہ یز ز چون پوس اسن تیار دلس ما ش می پتا ریت گوند گسن می پوس اویلیبل بگس سم اس عہد کرا 15 دو یز دیر شو منا یہ کر بہ امس ام موجود پندہن دون توت وت میں تھا مر کران کے شو واد خلوج یہ خصلت کا من یس منافق یس تو شو پن ساری بہ پنس پنس پان سمو سا ونک تان کج ہائی پھر چس ام اعتبار واد خلوج اتس ات تھاپ کریت واد کریمت عہد پیمان کریم مگر یہ وقت ووت یہ عہد پیمان ووت یہ وعد رود نکنی سانی رشتن اندر سانی تجارت اندر سانی روز مرا زندگی اندر اور یہ کور بیان رسول اکرم صلی اللہ علیہ وسلم یا سچ منافقن ہز خصلت مشہور صحابی رسول صلی اللہ علیہ وسلم اچھت کر بھی اختتام امیر معاویہ رضی اللہ تعالی عنہ وچھو صحابہ کیا اس لیے زندگی کیا بس یمنی متعلق شو آمد دعا اک سب جو یمہ اس کفارن سن اک مہاد اک تائی گومد مہاد اس اندر مثلا یہ کس ٹائم اس ناسا کرو نا اس اک کس پر حمل کی اور ایم پات واد شو یعنی یوسمیش مدت یشوین قریب یا تیس منو اچوین دادو
ژور دہ پانچ دہ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تول پن لشکر یہ کورک رومس کن روان یمن سو عہد گوم کم نیت کورک تھی گھو واتو بونڈری پہ چونکہ ون عہدس ٹائم مگر بونڈری پہ تھو واچت یہ تھی عہد ختم گھ مدت گھ ختم بیک وقت کرو کافر حملہ یمن دونوں موقع تیاری کر یہ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ غرض کی نعوذ باللہ مدت ختم گھن بروٹھی کرو حملہ نہ مدت کمپلیٹ گھن پہ کرو حملہ مگر امہ بروٹ تھو نزدیک پہم اخ لشکر سوزان امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اور امہ پہ آو شخص اخ یہ وچان امس دور کر اللہ اکبر رب بوڑ وفا لا غدر وفا کرو دھوک مہ کرو یہ شخص بروٹ پکان یل قریب آو یہ عمر بن عبس رضی اللہ تعالیٰ امہ پہ ووت ون امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دونس ہے امیر المومنین رسول اکرم صلی اللہ علیہ وسلم آو فرمو یل تھی کن قومس سی معاہد آسو کورمت عہد پیمان آسو کورمت سو ختم گھن بروٹ چھ جائز مسلمانس خاطر سہ کر اقدام کن قسم اقدام سہ کیا سوز فوج بروٹ سوز بلان چیز سہ کیا کر فستان چیز ام نش کور منع رسول اکرم صلی اللہ علیہ وسلم بلکہ فرمو اگر ہسا یمن سی عہد چھ کورمت اگر تم عہد شکنی کرن تیل تو گوڑ حملہ کرن کی تمن اطلاع کریں تہ سا کرو عہد شکنی ام پت گھ حملہ یل یہ حدیث مبارک بوز امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ فوری طور بلو تم سورے فوج یم صحابہ یہ واقعی طور مسلمان یم پریت کن وعدس وفا کر اور اس وعدس کر وفا سہ منافقن ہز خصلت اللہ سبحانہ و تعالیٰ دینس ام نش نجات لہذا آو اس سمجھ یم ترے خصائل اولا اذا تؤمن خان یل من امانت دن یم خیانت کران امانتس اندر دیم ویزا حدث کذب یل قول کران یہند کلام اپز آسان تریم ویزا آحد غدر یل وعد کران یم وعد خلافی کران اللہ سبحانہ و تعالی دین سمجھن توفیق سمجھن پتہ عمل کرن توفیق اقول ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین فاستغفروه انہ